السلام عليكم، شلونكم شباب؟ ان شاء الله بخير. اليوم رجعنا لكم فيديو جديد وياكم رهوان من قناة رهوان and ماينكرافت، رهوان ماينكرافت، رهوان and ماينكرافت. اليوم هذا الفيديو طبعا راح العب يعني map TNT. خل اراويكم هسه. هذا هو، هذا ال level الاول، كلش سهل، بس تركض بيه وفاز فزت. بس هو ابو الماء نفس التحديث اللي انا هسه عندي، يعني مثل ما تشوفون هنا اكو في يعني ايه، هذا ابو الماء ما يعرف شلون يجيب ال command block. في ال checkpoint مالته تشوفون هذا الصندوق، بس هسه انا مين اقدر افتح الصندوق؟ افتح الصندوق. ايه، هذا بي night vision؟ لا، المفروض يكون صندوق بي هذا ماي كات. شكل ماي كات من هاي الشكل هذا، هاي ديكمة ماي كات. لا، I want checkpoint. لا، ايه، هنا فتح مكان ما ادري. فيلا اترككم ويا الفيديو. okay، back، رجعنا لكم. نسيت اقول لكم شغله، خلينا نوصل هذا الفيديو سوى مليون اشتراك. خلص هذا الفيديو سوى مليون اشتراك وسوى مليون like، ويلا سوى مليون مشاهدة، وانشر هذا الفيديو بكل المكان. ويلا بسم الله. okay، واحد، ويلا بسم الله، واحد، اثنين، ثلاثة، اركض. ما قلت لكم تركض بس. هذا بيقمزه وي. طبعا انا لعبت ال map، وصلت ال level المستحيل اعبره، مو هذا ال level، هذا ال level سهل، هذا ال level. فلازم اسوي، اكتب هنا لا، اما نكتب spawn point، خلي هاي لا، وقعت. مثل ما تشوفون هذا ال level صعب. شوفوا، رجع لي، كتبت spawn، خلي من الطرف. لا، وقعت. لازم اهدي شوية بيه، بس يعني صعب، بس من هذا الطرف. لا والله. طبعا اذا خلص ده راح بعد راح النصف الاول، هذا النصف الثاني، هاي مستحيل اسويها. لا، لحظة، بعد ما اقدر العب. back، رجعناكم. شوف، انا خليت ال block هنا، يعني شوف البداية، بعد ما اقدر اعبر. ودي اقول لكم شغلة، شوفوا الحال، شوف شو نسوي. الله ياخذك ان شاء الله. حاطه gravel بمكان، والله خليني اشيلها على مود نبدي. شوف، حاطه gravel، بس لحظة، هذا button افتحه. Hey hey، do you like parkour؟ لا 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 لا، I just want to test your parkour skill. لا لا، باركور، والله انا مو زين بالباركور. لا، لحظة، ماكو TNT هنا. What what، والله خل اسوي هنا. اول شي خل اسوي spawn point. شوف، تكذب عليك، انا تحس اكو TNT وتطلع من ال server. هو بس مو اذا كان حاط TN هو، لان هو عرف شغله، لو كان حاط TNT راح يروح، راح يوقع اللاعب ويظل يغش من ال server ويسوي game mode ويعبرها، لان هو بعد ما يقدر يعبر. بس هاي شلون؟ هوب، وهاي تركيز تركيز والله بدون تركيز كان ما اسوي spawn point. ما حدوس على هذا ال level، لان هذا ال level spawn point ما checkpoint. لا لا والله جهزت وجبتها. لا. like parkour، جعبي باركور ابو عواوي. okay، يعني صارت مستحيلة، يعني باركور وبلوكات ماكو، بعد شلون اعبر؟ فاضطريت، والله بعد هاي خربت من بدايتها، خربت من بدايتها. يلا، انا حسوي game mode 1 واجيب لي بلوكات. يا هاي شنو؟ يا game mode 1، جيب لي بلوكات، راح اجيب لي bedrock على مود ما ينفجر، او obsidian، بس obsidian شيء خاف تعلق ماينكرافت، لا كل ساعة كذا. في الله، بسم الله، خليني ابني. واحد، ثلاثة، والله حغشك انتي شكل طاير من عندش. راح اخلي هنا بلوكة. بسم الله، والله طلعت بعدك وحدة. والله رحت نسيت اسوي escaping inventory، نسيت. لا، مو game rule key. ايه، شنو هاي كتابة؟ نريد تحول على keeping inventory true. okay، اسوي game mode 1 واجيب لي bedrock، يصير واحد يصير inventory كذا bedrock. لا، مو game mode 1. والله اذا سويت game mode 2 راح تصير مشكلة. والله هذا ما يعرف ال slash ابو ال map، شكله يعرف بس ال redstone. والله اجيب لي ال bedrock، اتحس inventory bedrock. لو أن من ال bedrock. هل تفكرون بما أفكر؟ ender pearl هاي على مود ما أسوي game mode ما كل ساعة كل ساعة كل ساعة، يعني أسوي game mode. والله شو صار؟ بدل إذا خلصوا ال ender pearl بعد استعمل block. فأنا شو أسوي؟ خلص جزء كامل من اللي الفيديو، لازم أوصل. لحظة، بس اسوي هنا spawn point. اركض اركض، لا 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 لا، بلاش، لا والله بلاش، لا. Stole the spawn. ايش هو ال ender pearl؟ ها ها، في ال10 ليش متفجر؟ اخ، لحظة، هناك شنو مكتوب؟ هناك the end، وهنا مكتوب skip the. لا، مو هذا شكل النهاية. لا، مو مكتوب the end شكل. شباب، ترى الساعة، لا لا، شوف الخدعة، شوف الخدعة، كذب عليك، حاط رملة على مود يكذب عليك. آه! لحظة، هل تفكرون بما أفكر؟ لا! ما سويت spawn point. snake، شنو snake؟ يا ابوي يا ابوي، تورطت. وهي عادي يمشي يا ابوي. شنو هاي؟ ما صعدت انا. انزل انزل لك بويا، انزل بويا. اركض اركض. لا، شلون كيف؟ شلون؟ شوف عمي، شوف الخبيث. والله مالت ender pearl ما بيها فايدة يا شباب، مات ender pearl والفيديو طار نصه، يعني ما هي اكسر لك. انا وين؟ هي انا وين صرت انا؟ هي طلعني طلعني برا، ليه طرني؟ والله تكسير بالماي. ايش لازم؟ Spawn point. اوب، what؟ هاي معلومة جديدة. مشيت بين ال block، من طرف ال block. اوه، هنا مكتوب، كان the end بس ما قريته. وهنا كان مكتوب end، وهناك كان مكتوب sky level. افتح افتح هذا الصوت. شوف، مكتوب sky level، لان انا اللعبة شوي انا متأكد بعده، في اسوي هيك وي وي. بس اطب هنا، عايز اطب. يا ابوي رجعني نفسي، يا ابوي رجعني من جديد. هاي حلوة هاي. افتح باب. ايه، wait، اوه، اصبر، لا انام، لا سدها بوجهي. okay، خلص الباب. عشان black TNT run. هاي جابني TNT. لا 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 لا. وش بالي؟ اوه، انت ما لو بتجقب، بس اركب اركب اركب. ما اقدر اركب. لا والله، عندي إيه! شنو كل هذا؟ بكي اجيبها بالمسبح، بالمسبح. لا والله، خلص عندي بيض. إيه. فيحتاج وجت وطقتني بكل لاقي، قالت لي احترم نفسك ولك باكر جناكم. Okay، وهنا يمكن خلصت حلقتنا من ال map، وان شاء الله اليوم عقب باكر الجمعة انزل فيديو هواي مابات، وبعد وياي لاعبين او لاعب يمكن، او خاف اللاعب الثاني ما يقبل، فهم راح يكونوا مفاجأة. ولا تنسون من جديد توصلون هذا الفيديو، لا سووا 10 like، سووا 10 like، وإذا عجبكم الفيديو من جديد أعيدها، ويلا مع السلامة.